من زمان، لان صار لها ما سنيتها، يعني صار لها من العام، تتذكر؟ ما سنيتها ولا اي شيء. هذا صاير الصبح. اوكي، كذي ماي على طول تكون الماي كذي مغمره. كم عمق هذا الشرخ؟ بس هذا اللي هو اللحاء، بس اللحاء، سمك اللحاء لازم. لو زيت قليل انت بس تحتاج الى، شوفها هذا، شوفها اللحاء هذا. لأن هذا هو اللي يوصل الماء، عرفت؟ هو اللي يوصل الماء. هذا شوفه تضرر، شوف هاي اتفتح وانفتح، لازم احاول اسوي غيره احسن او اقصه. زين، لان هذا مثل ما يقولون يعني.